أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ئەمدى بۈگۈنكى دەرسىمىز يەنە تۈنۈگۈنكى دەرسىمىزنىڭكى، ئالدىنقى كۈنلىرى ئوقۇغان دەرسىمىزنىڭكى بىر قانچە ھېلىقى چۈشىنىدىغان، چۈشىنىشكە تېگىشلىك بولغان بىر قانچە نۇقتا بار. شۇ نۇقتىنىڭكى ئۈستىدە بىر توختىلىۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ يېڭى دەرسنى باشلايمىز. ئەمدى تۈنۈگۈنكى دەرسىمىزنىڭكى ئۆزىدە بىر پېئىل بولغان بولسا، ئۇ پېئىلنىڭكى مازىسىدىن 28، مۇزارىسىدىن 28. ئۇنىڭدىن كېيىن ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل ئالتىدىن. پېئلى جەھەت ۋە پېئلى نەپى ئۇ 28دىن بولىدىغان بولدى. ئەمدى بۇ يەردە سىغىنى، بىر سىغىنى تاپقاندىن كېيىن ئاشۇنداق تۈرلىگەندىن كېيىن، تۈرلەش بىلەن بىرلىكتە ئۇ چاغنىڭ ئۆزىدە شەكىل جەھەتتە ئۇ پېئىللارنىڭكى تۈرلىگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بىر-بىرسىگە ئوخشاپ قالغان بىر قانچە نۇقتا بار. شۇ نۇقتىنى ناھايىتى پىششىق، ھازىردىن باشلاپ ئۇنى ئۇقۇۋالساق، ئۇنىڭدىن كېيىنكى پېئىللارنى تۈرلەشتە ۋە بۇنىڭدىن كېيىنكى كېلىدىغان پېئىللار بار. مەسىلەن، ئەجۋەب، ناقىس، لەبىب، مۇلتەۋى. مۇشۇ پېئىللارنى تۈرلىگەن ۋاقىتتىكى ئۆزىدە شۇ پېئىللارنىڭكى ئاشۇ شەكىلگە ئاساسەن ئۇچۇ بولمايدىغان گەپ. بولمىغاندىن كېيىن، ھازىر شۇنى تېخىمۇ ئوبدان بىلىش ئۈچۈن ھازىرقى مۇشۇ قائىدىنى مانا ناھايىتى ئوبدان بىلىۋالساق، قالغىنى بەك ئاسان بولىدۇ. يەنى بۇنىڭدىن كېيىنكى مۇشۇ مەۋزۇنىڭكى ئىككىنچى، ئۈچىنچى بابتا مۇشۇ قائىدىنى دەيدۇ. شۇنداق بولغاندىن كېيىن بىز ئەمدى ھازىر ئەمدى شۇ ئالدىنقى ئۆتۈپ كەتكەن شۇ دەرسلەرنىڭكى بىر قانچە نۇقتىسى بار، بىر-بىرسىگە ئوخشاپ كېتىدىغان، شۇنى مۇستەھكەم بىلىۋېلىش كېرەك. ئەمدى بىز، مەسىلەن، مازىنى ئوقۇدۇق دەيلى. پېئىل مازىنى، مەسىلەن، پەئەلە. مەسىلەن، زەرەبەنى تۈرلىدۇق. تۈرلىگەن ۋاقىتتىكى ئۆزىدە مانا زەرەبە، زەرەبا، زەرەبۇ دېدۇق. ئۇنىڭدىن باشقا زەرەبەت، ئەنە بۇ ھېلىقى مۇئەننەس ۋاھىدە غايىب بولۇپ كەلگەن ۋاقىت ئۆزىدە زەرەبەت دەپ تا كېلىدۇ. تەسنىيە بولۇپ كەلگەن ۋاقىتتا زەرەبەتا دەپ كېلىدۇ. زەرەبنە جەمئىي بولغان بولىدۇ. ئەمدى زەرەبنە دەپ جەمئىي بولغاندىن كېيىن ئۇردى ئۇ ئاياللار بولىدۇ. ئەمدى بۇ يەردە يەنە بىر قائىدە بار. شۇ قائىدىگە ئاساسەن بۇنى ناھايىتى ئوبدان بىلىش كېرەك. بىز ئەمدى ئوقۇغان ۋاقتى ئۆزىدە مۇشۇ زەرەبە. زەرەبە. مانا بۇنى تەرجىمە قىلغان ۋاقتى ئۆزىدە بۇنى دىققەت قىلىش كېرەك. تەرجىمە قىلغان ۋاقتى ئۆزىدە زەرەبە. بۇ ئەرەبچە پېئىل مازى ئەمەسمۇ؟ بۇنى تەرجىمە قىلغان ۋاقتى ئۆزىدە ئۇردى ئۇ ئەر كىشى دەيمىز. بۇ يەردە بۇنى تەرجىمە قىلىپ، بىزدىكى ئۇيغۇر تىلىدەك ئۇ ئۇردى دېسەك، بۇ ما تەرجىمىگە توغرا بولمايدۇ. ئەسلىدە زەرەبەنىڭ تەھتىدە مانا ئەرەبلەر ئۆزى بىلىدۇ، بۇ پېئىل نەھۋىدە كېلىدۇ، ھەم سەرپتىنمۇ كېلىدۇ. زەرەبەنىڭ تەھتىدە ۋە دەپ بىر زېمىر بار. كىچىك ۋە، يەنى مانا تېگىدە. بۇ زېمىر بار باشتا ئەمەس، بۇ بۇنىڭكى تەھتىدە. ئۇنداق بولغاندىكىن زەرەبە دېگەن ئۇردى دېگەن گەپ، مانىڭ تېگىدىكى ھۇ دېگەن ئەر كىشى دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن ئۇردى ئۇ كىشى بولىدۇ. بىز مۇنداق تەرجىمە قىلىمىز. بۇ كونا تىل، ئەمما يېڭى تىلدا ئۇ كىشى ئۇردى دېسەك مەيلى بىزنىڭ ئۇيغۇر تىلىدا. ئەمما ئەرەبچە تىل بىلەن زەرەبە دېگەن گەپ بىلەن ۋە زەرەبە. ۋە مانا ئەرەبچە تىلدا ۋە زەرەبە بىلەن زەرەبە دېگەن گەپنىڭ ئىككىسىنىڭ ئوتتۇرىدا مۇتلەقا جەزمەن پەرقى بار. بۇ ئىلىم مانىدا سۆزلىنىدۇ. شۇڭا ئەگەر ئەرەب تىلدا بىر يەردە ۋە زەرەبە دەپ كەلسە، بىزنىڭ ھازىر ئۇيغۇردا تەرجىمە قىلىۋاتقان ئۇ ئۇردى. ئۇ توغرا. ئۇ ئۇردى دېگەن گەپ. ئەمدى زەرەبە دەپلا كېپتۇ. زەرەبە دەپ كەلگەن ۋاقتىنىڭ ئۆزىدە ئۇ نېمە بولىدۇ دېسە، زەرەبە دېگەن ئۇردى ئۇ كىشى بولىدۇ. ئۇ كىشى ما تەھتىدە بىر زېمىر بار. ئەمدى مانىڭدا يەنە ھۇۋە زەرەبە دەپ كەلگەن ۋاقىتتا، ما زەرەبەنىڭ تەھتىدە يەنە بىر ھۇۋە بار ما يەردە. ھۇۋە. ئۇ چاغنىڭ ئۆزىدە مانىڭ تەھتىدىكى زېمىر، مانا يوشۇرۇن. زېمىر مۇستەتىر دەيمىز. ئۇ كىشى ئۇردى، ئۇ كىشى دەيمىز. مەسىلەن، بىر-بىرلەپ تەرجىمە قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە. ئەمما بىزنىڭ ھازىرقى يېڭى زامانچە بۇنى يۇغۇرۇپ تەرجىمە قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ كىشى ئۇردى دېسەك تۈگەيدۇ. ناھايىتى ئاسان، ئاسان چۈشىنىش. ئەمما بۇنى ئەرەبچە تىل بويىچە بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ كىشى ئۇردى بىلەن ما ئىككى جۈملىنىڭكى ئوتتۇرىسىدا پەرق بولىدۇ. بۇ ئىلىم مانىدە دەيدۇ. شۇنىڭ ئۈچۈن تەرجىمە قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنىڭ سىيغىسىنى، مەنىسىنى دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇردى ئۇ بىر كىشى. زەرەبا دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، زەرەبا شۇمۇ؟ زەرەبا دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇردى ئۇ ئىككى كىشى. چۈنكى ما زەرەبانىڭ تەھتىدە ھۇۋا بار، ھۇما، ھۇما. ھۇما بۇ زېمىر مۇستەتىر دەيمىز. بۇ زېمىر مۇستەتىر. يەنى بۇ زېمىر بولىدۇ ئەرەبچە تىلدا. بۇ زېمىركى، ئۇ زېمىر نېمە؟ يوشۇرۇن زېمىر دېگەن گەپ. يوشۇرۇن زېمىر، يەنى بۇ كۆزىمىز كۆرۈلمەيدۇ خەتتە يېزىلىشتا ھەم ئېغىزىمىزدا ئوقۇلمايدۇ. ئەمما بۇ كۆڭلىدە بار، مانا شۇنىڭ تەھتى يوشۇرۇنۇپ تۇرىدىغان. بۇ بىر زېمىر. بۇ يەردە شۇڭا ۋە ھۇما دەيمىز. ما زەرەبۇ دېگەن ۋاقىت ئۆزىدە. مانا زەرەبۇ دېگەن ۋاقىت ئۆزىدە بۇنىڭكى تەھتىدە ھۇم بار، ھۇم. مانا ھۇم. ئۇردى ئۇ كىشىلەر. ئۇردى ئۇ كىشىلەر بولىدۇ. ھۇم دېگەن ئۇردى، ما ئۇردى دېگەن گەپ ما زەرەبەدە چىقتى، ئۇنىڭ تەھتىدىكى ھۇم دېگەن گەپ ئۇ چىقىدۇ. شۇڭا ئۇردى ئۇ كىشىلەر. ئۇردى ئۇ كىشى، بىر كىشى، ئۇردى ئۇ ئىككى كىشى، ئۇردى ئۇ كىشىلەر دەپ جەم ئېيتىمىز، جەم مەنە ئېيتىمىز. ئەمدى بۇ يەردە بۇ ۋە زەرەبە دېگەن ۋاقىت ئۆزىدە بۇ ئەمدى زەرەبە دېگەن گەپ بىر جۈملە بولىدۇ، نەھۋىيدە سۆزلىدى بۇ گەپ، بىز ئۇنىڭ ئۈستىدە توختالمايمىز. ما ۋە زەرەبە دېگەن ۋاقىت ئۆزىدە بۇ ئەينى ۋاقىت ئۆزىدە ئۇ ئۇردى ئۇ دېگەن گەپنىڭكى ئۆزى. بۇ يەردە ئىككى جۈملە بولىدۇ نەھۋىي قائىدىسى بويىچە. ما ۋە زەرەبە دېگەن، ۋە دېگەن مۇبتادا دەيمىز. مانا جۈملىنىڭكى ئىگىلىك كېلىشى. بۇ مۇبتادا. ما زەرەبە جۈملە خەبەر. جۈملە خەبەر دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ ئىككى پارچە نەرسە بار دېگەن گەپ. ئىككى پارچىدىن تەركىب تاپتى دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن ما ئىككىسى بىر جۈملە، ئۇنىڭدىكى ما خەبەرنىڭ ئۆزى يەنە بىر جۈملە بولىدۇ. ئۇنداق بولغان ۋاقىتتا زەرەبە دەپ كەلگەن ۋاقتىدا ۋە زەرەبەنىڭ ئىككىسىنىڭ ئوتتۇرا پەرقى مۇشۇ. مانىدا زەرەبە دېگەن گەپنىڭ ئۆزىدە، مەسىلەن، نورمالدا ئۇردى كىشى دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ھېلىقى گەپنى تىڭشاۋاتقان ئادەم ئۇردىمۇ، ئۇرمىدىمۇ، ئۇنىڭ بىلەن ھېچقانداق ھېلىقى ئۇنىڭكى خىيالى يوق ئادەمگە، سىلىنىڭكى گەپلىرىنى تىڭشايدىغان ئادەمگە زەرەبە ئۇ دېسەك، ئىشىدۇ ئۇنى دەيمىز. ئەمدى ما گەپنى قانداق يەر دەيمىز ئىلىم مانى بويىچە؟ سەل ما ئادەم ئۇردى دېگەن گەپنىڭ ئۆزىگە ما ئادەم كۆتۈرۈپ كەلسە ئىشەنمەيدۇ. ئىشەنمىگەن ۋاقتىمىزدا ۋە زەرەبە دەيمىز. ئۇ ئۇرۇپتۇ، ئۇ دېگەندىن كېيىن ما تەكىت بولىدۇ ماۋۇ. تەكىت بولغان، ھە، ئىشەنمىسەك بولمايدىكەن، سەل راستراقكەن دېگەن گەپ بولىدۇ. بۇ ئىلىم مانىنىڭ گېپى، ھازىر بۇنى ئوشۇق گەپ، بىز ھازىر سەرپ ئىلمىگە ئاساسەن. شۇنىڭ ئۈچۈن بۇنى تەرجىمە قىلىشتا ئاشتاق تەرجىمە قىلىمىز. ئەمدى شۇڭا زەرەبەنىڭكى ئۆزى پېئىل بولدى، ئۇنىڭ تەھتى ھۇۋا دېگەن ئىسىم. شۇڭا بۇ يەنى پېئىلنىڭكى بىر ئالامىتى تەسنىيە بولمايدۇ دەيدىغان نەھۋىي قائىدىدە بار، ھىدايە نەھۋىيدە باشقا پېئىلدە چىقىدۇ. شۇ ما ئىسىم بولغان، ما تەسنىيە بولىدۇ، ما با دېگەن، ما پېئىل بولماقلىق. پېئىل تەسنىيە بولمايدۇ، مانا تەھتىدىكى ھۇما دېگەن زېمىر ئىككىسى تەسنىيە بولىدۇ. ما ئىسىمنىڭ بىر ئالامىتى تەسنىيە بولۇش دەيدۇ، پېئىل تەسنىيە بولمايدۇ، ھېچقانداق ۋاقىتتا تەسنىيە يا جەمئىي بولمايدۇ. ئۇنىڭ تەھتىدە يوشۇرۇنغان بىر زېمىر ئىسىم بولىدۇ، شۇ ئىسىم بولىدۇ ئەمدى. يەنە بىرسى ئاندىن كېيىن مۇئەننەس كەلگەن ۋاقتى قانداق كېلىدۇ ئەمدى؟ زەرەبەت. مانا زەرەبەت دېدۇق، ئۇردى ئۇ ئايال كىشى. بۇ يەردە ھىيە، مۇشۇ يوشۇرۇن. چۈنكى ۋە دېگەن مۇزەككەرگە قارىتىلىدۇ ئەرەب تىلىدا، ھىيە دېگەن مۇئەننەسكە قارىتىلىدۇ. ما تە دېگەن مۇشۇ مۇئەننەسنى بىلدۈرىدۇ. شۇڭا ئۇردى ئۇ ئايال. ئۆتكەن زاماندا ئۇنىڭكى سىيغىسى نېمە؟ سىيغە ۋاھىدە، مۇئەننەس غائىبە، پېئىل مازى دەپ نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا ئىسىم قويىمىز. ئەمدى بۇنىڭكى تەسنىيىسى زەرەبەتا. بۇ ئەسلىسى زەرەبەتا كەلسە، يا ھۇما، زەرەبەتا، ھۇما بولىدۇ بۇ يەردە. ھۇما دېگەن مانا تەھتىدە يوشۇرۇن. ئۇردى ئۇ ئىككى ئايال دەيمىز. مانىدا زەرەبا، ما لەپزىيدە پەرق قىلىنىدۇ، مۇزەككەر بىلەن مۇئەننەس. مانا تا بولغاندىن كېيىن بۇ بولىدۇ. ئەمدى مۇئەننەسى زەرەبەھۇننە. بۇ نېمە ئۇ؟ زەرەبنە. زەرەبنە بولىدۇ ئەمدى. زەرەبنە بولغان ۋاقىتنىڭكى ئۆزىدە مانا زەرەبنە. زەرەبنە بولىدۇ، شۇنداقمۇ ئەمدى؟ بۇ جەمئىي بولدى. مانا مۇئەننەس مۇشۇ مۇشتاق كېلىدۇ. پەئەلنە بۇ بولىدۇ. ئۇردى ئۇ ئايال كىشىلەر. ما يەردە مانا تەھتىدە ھۇننە بار، ھۇننە. ھۇننە. ئۇردى ئۇ ئايال كىشىلەر دەپ مەنىچۇ ئېيتىمىز. بۇ ئۈچ سىيغە مۇزەككەر بولۇپ، نېمە، غائىب زېمىر دەيمىز، ئۈچ غائىب. يەنى ئۈچ مۇزەككەر غائىب، ئۈچ مۇئەننەس غائىب بولغان بولىدۇ. ئەمدى بۇ يەردە بۇ نېمە تۈگىدى؟ ئۇنىڭدىكى مۇخاتەپكە كەلدۇقما؟ مۇخاتەپ كەلگەندىكى زەرەپتە. زەرەپتە كەلسە، مانا بۇنىڭ تەھتىدە ئەنتە بار. ئۇردۇڭ سەن. مانا تەھتى زېمىر. ئەمدى مانا نېمە دەيمىز دېسە، زېمىر مۇستەتىر، مەرپۇ. بۇنىڭكى مەرپۇ زېمىر دەيدۇ، زېمىر مۇستەتىر مۇتتەسىل. بۇنىڭ تەھتىدە ما زېمىر بار. بۇ ھېلىقى زېمىر بارىز دەيدىغان بىر ئادەت بار. يەنى ئاشكارا زېمىر. چۈنكى ما تە دېگەن ما ئەنتىدە قىسقارتىلغان دېگەن بىر گەپنى ئالىدۇ. ئەسلى زەرەبەنى ئەسلى ما ئەنتىدە ئەننى مانى چۈشۈرۈپ، ئۇنى نۇننى چۈشۈرۈۋېتىپ، ئۇنى تانى ئەكەلىپ چاپلاپ، ئاندىن كېيىن زەرەپتە ئۇردۇڭ سەن. ئۆتكەن زاماندا دېگەن گەپ بولۇپ، بۇ زېمىر، ھەم زېمىر بۇنىڭكى ئىسمى، ھەم بارىز. بارىز دېگەن ئاشكارا دېگەن گەپ بولىدۇ. ما زېمىر ئانىڭكىدەك، ما زەرەبەنىڭكىدەك نېمە ئەمەس ئۇ؟ ما زەرەبەنىڭكىدەك يوشۇرۇنچۇ ئەمەس. يوشۇرۇن نېمە ئەمەس بۇ؟ يوشۇرۇنچۇ ئەمەس. ما زەرەبەنىڭكىدەك، مەسىلەن، مانا مانا تەھتىدە ۋاۋاتى. ۋە مانا تەھتىدە يوشۇرۇن تىيىلمەيدۇ ھېچقانداق. ئەمما مانىچۇ ئاغزىمىزدا ھەم خەتتە بار. ھەم ئەينى زاماندا بۇ زېمىر. زەرەپتە دېگەن ئۇردۇڭ سەن. سەن دېگەن ما يەردە تە دېگەن ئاغزىمىز چىققان بولدى، ئۇ بارىز بولدى يەنى. بارىز. ئەمدى زەرەپتە. بۇ زەرەپتۇما. شۇنداقمۇ ئەمدى زەرەپتۇما بولىدۇ بۇنىڭكى، زەرەپتۇما. بۇ تەسنىيە، بۇنىڭكى تەھتىدە ئەنتۇما بار. مانا ئەنتۇما بولدى. بۇنىڭ تەھتىدە بۇ ئۇردۇڭلار سىل ئىككى ئەر كىشى. بۇ مۇخاتەپ ھەممىسى تەسنىيە. ئەمدى زەرەپتۇم. زەرەپتۇم. زەرەپتۇم بولدى. ئەمدى بۇ يەردە بۇنى ھازىر ھەممىسى پەرق بولدى، بۇ نېمە بولدى؟ ئەمدى زەرەپتى. بۇ مۇئەننەس. مۇخاتەپ بولدى زەرەپتى مانا. زەرەپتى بولغان بولدى. بۇنىڭكى تەھتىدە ئەنتى. مانا ئەنتى بار. زەرەپتى دېگەن ئەنتى. ئەمدى بۇ يەردە مۇئەننەس مۇخاتەبەنىڭكى، بۇنىڭكى تەسنىيىسى بىلەن مۇزەككەرنىڭ تەسنىيىسى لەپزىيىتى ئوخشايدۇ. مانا ماۋۇ زەرەپتۇما دېگەندەك، ما مۇئەننەسنىڭ زەرەپتى، زەرەپتۇما. شۇنداقمۇ زەرەپتۇما؟ زەرەپتۇما. مانا زەرەپتۇما بۇ ئىككىسى نېمە قىلدى؟ مانا لەپزىيىتى ئوخشايدۇ ما ئىككىسى. ھېچقانداق پەرقىچۇ يوق. ئەمما مەنىدىچۇ، ماقامغا، گەپنىڭ ئالدىغا، ئارقىسىغا قاراپ، گەپنى قاراتقان يەرگە قاراپ ئاندىن ئوقۇيمىز. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئەمدى. زەرەپتۇنە بۇ نېمە بولدى؟ جەمئىيسى بولغان بولدى. ئەمدى زەرەپتۇنە دېسەك، مانا زەرەپتۇم. يەنى زەرەپتۇنە زادى ئوخشىمايدۇ يەنە. زەرەپتۇ، زەرەپنە. بۇنىڭكى پېئىل مەجھۇل، مەلۇمى مۇشتاق بولدى، بۇنى يەنە بىر قاتار. پېئىل مەجھۇل پەقەت باش تەرىپىنىڭكى ئۆزىدىكى ھەرپىنى، زەنىڭكى ئۆزىنى زۇ قىلىمىز، پۇ قىلىمىز. ئاخىرقى ھەرپنىڭ ئالدىنى زىر قىلىمىز، زۇرىبە بولىدۇ. بۇ پېئىل مەجھۇل ناھايىتى ئاسان بولدى. يەنى بۇ بىر ئوخشىمايدىغان تەرىپى ئۇ. پېئىل مۇزارىگە كەلسەك، پېئىل مۇزارىدا بىر قانچە تەرەپ بار. يەدرىبۇ دېسەك، بىز جىق تۈرلەپ كەتتۇققۇ، نەچچە قاتار ئوقۇدۇق. ئوقۇغاندىن كېيىن، زادى شۇ 190 نەچچە سىيغىنى چىقىرىپ ئوقۇدۇق يا ئەمدى. مانا يەدرىبۇ دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇردى ئۇ كىشى. بۇنىڭ تەھتىدە زېمىر بار يەنە. ھۇ، مەخپىي. ئۇردى ئۇ كىشى دەيمىز. يەدرىبانى. يەدرىبانى بولىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە يەدرىبانى. مانا بۇ تەسنىيە. مانا بۇ مازى قىلىش ئۈچۈن ما يەردە ھېلىقى مازى ئۈچ ھەرپ بولدى ئەمەسمۇ، زەرەبە. ئۇنىڭكى ئالدىغا تۆت دانە ھەرپ بار. بىرسى يا. يەدىكى يا، يەنە بىرسى تە، يەنە بىرسى نۇن، نەزىر بۇدىكى يەنە بىر ئېلىپ. مۇشۇ تۆت ھەرپنى مازىنىڭكى زەرەبەنىڭ بېشىغا ئەكەلسە، شۇنى مۇزارىغا ئايلىنىپ كېتىدۇ. بۇنى ھەرپ مۇزارىئەت، ھەرپ مۇزارىئەت دېگەن مۇزارىغا ئايلاندۇرىدىغان ھەرپلەر دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭكى زەرەبەنىڭ بېشىغا يەنى ئەكەلسەكلا يەزرىبۇ بولدى، ئەنە بۇ بولدى. بۇنىڭكى مازىنىڭكى ئۆزىدە زەرەبا بولدى، مانا يەزرىبانى. بۇ نۇن. ما نۇن بولىدۇ، نۇن. تەسى بۇنىڭ تەھتىدە ھۇما. يەنە ھۇما بار. يەزرىبانى پېئىل مۇزارى تەسنىيە. شۇنداق پېئىل مۇزارى تەسنىيە بولغان بولدى، مۇزەككەر، غايىب بولغان بولدى. ئاندىن كېيىن يەزرىبانى، يەنى ئۇردى ئۇ ئىككى كىشى، ئىككى كىشى دەپ مەنە ئېيتىمىز. ئىككى ئەر تەسنىيە بولغان بولدى. ئەمدى تەسنىيە بولغاندىن كېيىن بۇنىڭكى مۇزارىنى، پېئىل مۇزارىنى تەسنىيە قىلىش ئۈچۈن بۇ يەردە ئېلىپ بىلەن، ما مۇپرەتنىڭكى، ما يەزرىبۇنىڭكى مۇپرەت بولغاندا بۇنىڭكى ئاخىرىغا ما ئېلىپ بىلەن بىر نۇننى ئەكەلسەك، مۇنداق ئېلىپ بىلەن بۇ يەردە نۇننى ئەكەلسەك، بۇ نېمە بولىدۇ؟ تەسنىيە بولىدۇ. يەزرىبانى. بۇ ناھايىتى مۇشۇ بىر-بىرسى ئوخشاپ كېتىدۇ بۇ. ئاندىن كېيىن بۇنىڭكى جەمئىسى نېمە ئاندىن؟ يەزرىبۇنە. رىبۇنە. يەزرىبۇنە دېسەك، بۇنىڭ تەھتىدە يەنە ھۇم بار. ھۇم. ئۇردى ئۇ ئەر كىشىلەر. يەنى بۇ بولغان بولىدۇ. بۇنى ئەسلىدە ھەرپ مۇزارىئەت مازىنىڭ بېشىغا يەنە يانى ئەكەلدۇق. ئۇنىڭكى ئاخىرىغا، جەمئىنىڭكى ئاخىرىغا، شۇ يەزرىبۇنىڭ ئاخىرىغا ما ئېلىپ ئەكەلگەن ئورۇن ئېلىپ نۇننى، ۋانى ئەكېلىمىز. ئۇنىڭدىن كېيىن نۇننى ئەكېلىمىز. يەزرىبۇنە بولىدۇ. شۇڭا جەمئىگە ئايلىنىدۇ. ئەمدى مۇئەننەسنىڭكى تەدرىبۇ بولىدۇ، ئەمدى تەدرىبۇ. تەدرىبۇ دېگەن مۇئەننەس غايىب بولىدۇ. ئۇردى ئۇ كىشى دەيمىز. ما يەردە مۇئەننەس غايىب، بۇنىڭ تەھتىدە ھىيە ۋە ھىيە، ھىيە. ئۇردى ئۇ ئايال كىشى دەپ مەنە ئېيتىمىز. بۇنىڭكى تەسنىيىسى شۇ، تەزرىبانى. تەزرىبانى. مانا تەزرىبانى، تەزرىبانى. بۇنىڭ تەھتىدە يەنە ھۇما بولىدۇ. ئۇردى ئۇ ئىككى ئايال كىشى. ئاندىن كېيىن جەمئىسى ئۆز ئەسلىگە يېنىپ كېلىدۇ. يەنى يەزرىبنە، يەزرىبنە. مانا يەزرىبنە كەلگەن ۋاقىتتا ئىش مۇشتاق بولىدۇ ئەمدى. ما يەردە تا بار، ما تەسنىيىدە تا بار، ئەمما جەمئىيدە نېمە باركەن بۇ يەردە؟ بۇ يەردە يا بار. تا بار، تەزرىبنە دېمەيمىز. مانا مۇشۇ نەرسىنى، مۇشۇ سىيغىنى ناھايىتى پىششىق يادلاپ ئالساڭلار، ئاشۇ بۇنىڭدىن كېيىن كېلىدىغان مۇشۇ ھېلىقى ئەجۋەب، ناقىس، لەپىپ، مۇلتەۋىگە ئائىت بولغان پېئىللارنى تۈرلەشتە مۇشۇ قائىدىگە چۈشۈرىمىز. بۇ قائىدىگە چۈشمەيدۇ ئەمدى. چۈشمىگەندىن كېيىن مۇشۇنى ياندۇرۇپ، نېمە ئۈچۈن بۇنداق بولۇپ قالدى دەپ قائىدىسى ئۇ يەردە سۆزلەيدۇ. ئەمدى بۇ يەردە يەزرىبۇ، يەزرىبنە دېگەندە ھۇن، ھۇننە، ھۇننە بار بۇ يەردە. ئۇردى، ئۇرىدۇ ئۇ ئايال كىشىلەر. بۇ يەردە، ئەمدى بۇ يەردە بۇ نېمە بولۇپ قالدى ئەمدى؟ بۇ مۇزەككەر مۇخاتەپ بىلەن مۇزارىنىڭكى، مانا بۇ مۇزەككەر مۇخاتەپ بىلەن تەزرىبۇ، تەزرىبۇ. مانا مۇئەننەس بۇ يەردە مۇزەككەر مۇخاتەپ بىلەن مانا ئۇرسەن دەيمىز، مۇزەككەر ئەر كىشىگە خىتاب قىلىپ. مانا ما مۇئەننەستە ما ئىككىسى سىيغە شەكىل جەھەتتە ئوخشاپ قالىدۇ. ھەم خەتتىما تەلەپپۇزىمۇ نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. ھەم تەزرىبانى، ھەم بۇنىڭكى ھېلىقى تەسنىيىسىمۇ ئوخشاپ قالىدۇ ئەمدى. مانا تەزرىبانى. مانا ما تەزرىبۇ، ما تەزرىبانى، ما تەزرىبۇ، ما تەزرىبانى ئىككىسى ئوخشىدىما؟ ئوخشاپ قالدى. شۇنداقمۇ؟ ئوخشاپ قالدى. بۇ ئوخشاش، بۇنى دىققەت قىلىش كېرەك. بۇنىڭدا تەزرىبۇنىڭ تەھتىدە ئەنتە بار، مانا ئەنتە. ئۇرسەن، ئۇرسەن دەپ. چۈنكى بۇ زېمىر مۇستەتىر دەيمىز، تەھتىدە ئەنتە بار. تەزرىبان ئەنتۇما بار بۇنىڭ تەھتىدە. ئەمما جەمئىسىچۇ؟ تەزرىبۇنە. مانا تەزرىبۇنە بولىدۇ. تەزرىبۇنە بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا تەزرىبۇنە. بۇنى بۇ ئاۋىيەتتىن ئانىدى دېگەندەك، مۇشۇ تەزرىبۇنىڭكى ئاخىرىغا ئېلىپ بىلەن نۇننى ئەكەلسەك تەسنىيە بولىدۇ. يا بىلەن، ۋاۋ بىلەن نۇننى ئەكەلسەك، ئۇ چاغدا جەمئىي بولغان بولىدۇ. مۇشۇ يەردە ئەنتۇم بولغان بولىدۇ. ما يەردە ئەنتۇما، ما يەردە ئەنتۇم دېگەن نېمە ئۇ؟ زېمىر، مەخپىي، زېمىر مۇستەتىرچۇ بار. ما يەردە ئەمدى پەقەت مانا ما يەردە، مانا ما بولىدۇ، ما ئىككىسى، ما ئىككىسى ئوخشاپ قالىدۇ لەپزىيدە ھەم خەتتە. ئوخشاپ، ئەمما مەنىسى نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. مانا بۇنىڭكى سىيغىسى، مانا مۇشۇنداق كەلگەننى بىلىۋالىمىز. ما يەردە نۇن زىيادە بولدى مانا. ما ئېلىپ بىلەن نۇن، ما نۇن زىيادە، ما نۇن زىيادە. تەسنىيىدە نۇن زىيادە، ما نۇن زىيادە. ما نۇن زىيادە. ما نۇن زىيادە بولغاندىن كېيىن بىر، ئىككى، ئۈچ، تۆت، بەش. مانا بەشنىڭكى نۇنى بۇ چۈشۈپ كېتىدىغان نۇن. بۇ ھېلىقى ئالامەت ئۈچۈن كەلگەن بولغاندىن كېيىن ئۇ كېيىن دەيدىغان گەپ. ئاندىن كېيىن بۇنىڭكى مۇئەننەس مۇخاتەبە كېلىدۇ دەيمىز، شۇنداقمۇ ئەمدى؟ مۇئەننەس مۇخاتەبە قانداق كېلىدۇ؟ تەزرىبىنە. مانا تەزرىبىنە دېسەك، رىبىنە. مانا يا ساكىن. مانا مۇشۇ مۇئەننەس مۇخاتەبە. ئۇرسەن، ئايال كىشى بولىدۇ. ئۇرسەن ئايال كىشى كېلەچەك زاماندا، ئۇنىڭ سىيغىسى نېمە؟ سىيغە ۋاھىد مۇخاتەبە. نېمە ئۇ؟ سىيغە ۋاھىد مۇخاتەبە، مۇئەننەس. شۇنداق مۇئەننەس بولغان بولدى. بۇنىڭكى مۇشۇنى ناھايىتى، مۇشۇ سىيغىنى بەك ئوبدان بىلىۋېلىش كېرەك. چۈنكى بۇنىڭدىن كېيىن كەلگەن مۇشۇ لەپىپ، مۇلتەۋى، ناقىس، مۇشۇ ئەجۋەب پېئىللارنى تۈرلىگەن ۋاقىت ئۆزىدە مەن ۋاھىد سىيغىسى بىلەن بۇ تەزرىبانى دېدۇق. بۇ تەزرىبانى تەسنىيە بولىدۇ يا ئەمدى. تەزرىبانى دېدۇق. مانا ما تەزرىبانى بىلەن ما مۇزەككەرنىڭكى تەزرىبانى ئىككىسى ئوخشىشىپ قالىدۇ. ئۇنداق بولغاندىكىن ما ئۈچى ئوخشاشتى دېگەن گەپ ما يەردە. شۇنداقمۇ شەكىل جەھەتتە. لېكىن مەنىدە نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. ئەمدى بۇنىڭكى جەمئىيسى بار. ما مۇفرىدى تەزرىبانى. ما جەمئىيسى قانداق بولىدۇ ئاندىن؟ مانا. مۇشۇ سىيغىنىڭكى مۇئەننەس مۇخاتەبەنىڭكى مۇفرەت بىلەن جەمئىينىڭكى سىيغىسىنى ناھايىتى ئېنىق بىلىۋېلىش كېرەك. چۈنكى مۇشۇ مۇلتەۋى لەپىپ بولغان پېئىللارنىڭكى بەزى نېمىسىدە، تۈرلىگەن ۋاقىت ئۆزىدە بۇنىڭكى جەمئىيسى بىلەن مۇئەننەس مۇخاتەبە جەمئىي بىلەن مۇئەننەس مۇخاتەبە ۋاھىدنىڭكى، مۇفرەتنىڭكى سىيغىسى ئوخشاپ قالىدۇ. مۇشۇ لەپىپ مۇلتەۋى بولغان پېئىللارنىڭكى ۋاھا يەھى كەلگەن ۋاقىت ئۆزىدە ئوخشاپ كېتىدۇ. شۇ پەرق ئەتكەلمەيدۇ. بۇنى پەرق ئېتىش ئۈچۈن قانداق قىلىمىز؟ ئۇنى ئەسلىگە قايتۇرىمىز. شۇڭا ما يەردە بۇنىڭدىكى تەزرىبىن كەلمەيدۇ، تەزرىبىن كەلمەيدۇ كىتابلاردا. ما يەردە مىسال بولغان دەۋاتىمەن، تەپئىلىن. تەپئىلىنە دەپ كېلىدۇ، تەپئىلىن. مانا مۇئەننەسنىڭكى نېمىسى بۇ يەردە يا بار. مانا ئوقۇپ ئېلىش كېرەك. تەپئىلىنە بولىدۇ. جەمئىينىڭكى نېمە يوق بۇ يەردە؟ ۋا يوق، تەزرىبنە. بۇ يەردە ۋانى نېمە قىلىمىز؟ بانى بۇ يەردە ساكىن قىلىمىز. تەزرىبنە، بۇ جەمئىي بولغان بولىدۇ. ما تەسنىيە بىلەن ئا تەسنىيە ھەم ما مۇئەننەس غائىب. بۇ يەردە نېمە قىلىپ قالدى؟ بۇ يەردە تەسنىيە ئىككىسى ئوخشاپ قالدى. ئۈچى لەپزىي ئوخشاپ قالىدۇ. ئوخشاپ قالغاندىن كېيىن ئەسلى مانا ما نۇن، مانا ما يەردە ما ئىككى جەمئىينىڭ نۇنى بار. ما يەردە ھېلىقى مۇئەننەس غائىبى بىلەن، ما مۇئەننەس غائىبى بىلەن ما نۇن بىلەن ما نۇن ئىككى ئەسلى نۇن. جەمئىينىڭ نۇنى دەيمىز. بۇ ھەر قانداق ۋاقىت چۈشمەيدۇ. مەيلى ئۇنىڭ بېشىغا جەھەتنىڭكى ھەرپى كەلسۇن، لەم دېگەن ھەرپ كەلسۇن ياكى نەسب قىلغان ھەرپ كەلسۇن، بۇ چۈشمەيدۇ. ئەمما بۇنىڭدىن باشقىسى، بۇنىڭدىن باشقا ما نۇنلار، ما نۇنلار، ما نۇنلار، مانا ما نۇن چۈشۈپ كېتىدۇ، ما نۇنمۇ چۈشۈپ كېتىدۇ. شۇڭا جەھەتتە نېمە دەيمىز ئۇنى؟ لەم تەزرىبى دەيمىز ما مۇئەننەس مۇخاتىبىدە. ما جەمئىيدىچۇ لەم تەزرىبنە دەيمىز. مەسىلەن، مانىدا لەم تەزرىبۇ دەيمىز جەمئىيدە. ما تەسنىيىدىچۇ لەم تەزرىبا، نۇن چۈشۈپ كېتىدۇ بۇنىڭدا. مۇشۇنداق نېمە قىلدى بۇ يەردە. ئەسلى بۇ قائىدىنىڭ ئۆزىنى نەھۋىي قائىدە دەيدۇ، ناھايىتى تەپسىلەن سەرپ قائىدىسىمۇ دەيدۇ. ھازىر مانا مۇشۇ قائىدىنى ناھايىتى پىششىق بىلىۋالساق، مانا بۇنىڭدا بىلىۋالغاندىكى، بۇنىڭدىكى كەلگەن ئاشۇ پېئىللارنىڭكى، مەسىلەن، ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل، ئۇنىڭكى ئايرىم بىر ۋەزنى بار. بۇنىڭدىن كېيىن كەلگەن مۇشۇ پېئىللار، مەسىلەن، پېئىلى جەھەت، پېئىلى نەپى، پېئىلى نېمە، ئەمر، ئەمر بىلام، ئەمر بالام، نەھى دېگەن مۇشۇنىڭ ھەممىسى مۇشۇ مۇزارىنىڭكى شەكلىگە مۇشۇنداق ئوخشايدۇ. مۇشۇ ئوخشاپ، مۇشۇ بويىچە تۈرلەيمىز. بۇنىڭ ھېچقانداق نېمە يوق. مۇشۇ ئىككىسىنى پېئىل مازى بىلەن مۇزارىنى ناھايىتى چىڭ تۈرۈۋېلىپ، ئۇنىڭ پەرقىنى بىلىۋالساق، مانا پېئىلى جەھەتنىڭكى نېمىسىدە بار؟ مانا مۇشۇ لام، مانىڭ بېشىغا لامنى ئەكېلىمىز، شۇ ئوخشاش تۇرىدۇ، مانا نۇن چۈشۈپ كەتمەيدۇ. مانىڭ بېشىغا لەمنى ئەكەلسەك، بۇ جاي مانا نۇن چۈشۈپ كەتتى، لەم تەزرىبى. دەپ ئوقۇدۇڭلىغۇ، لەم تەپىررى دېگەندەك. مانا لەم يەزرىبنە دەيمىز. لەم يەزرىبى دېمەي، لەم يەزرىبنە. بۇ چۈشمەيدۇ. مانا قويماي چۈشۈپ كەتتى، مانا نۇن. لەم تەزرىبا، لەم تەزرىب، ما ساكىن بولىدۇ ۋاھىدنىڭكى ئۆزىدە. تەسنىيە جەمئىي كەلگەن ۋاقىت ئۆزىدە نۇن نېمە قىلىپ كېتىدۇ؟ ئۇ يەردە چۈشۈپ كېتىدۇ. مۇشۇ ئارقىلىق ئاندىن كېيىن بىز ئۇنى تۈرلەپ ئاشۇنداق قىلىمىز. ئەمدى بۇنىڭدا پېئىل ئەمرنىڭكى مانا مۇشۇ يەردە ھازىر ما قائىدىنى بىلىۋالدۇققۇ، ناھايىتى نۇقتا بىر قائىدە بولغان بولدى. ئەمدى پېئىل ئەمرنى ئېلىشنىڭكى بىر قائىدىسى بار. پېئىل ئەمرنى بىز ئىزرىب دېدۇقمۇ ئەمدى؟ ئىزرىب. مانا ما ئىزرىب دېگەن پېئىل ئەمر. ئەمر پېئىل دېگەن نېمە دېگەن گەپ؟ ئۇرغىن دېگەن گەپ بولىدۇ. بۇ ئەمرنى ئۆزى ئەمدى تەزرىبۇدىن ئالىمىز. ما تەزرىبۇدىن. تەزرىب. ئەمدى بۇ ئىزرىب دېگەن ئەمرنى قانداق قىلىپ بۇ ئىزرىب بولۇپ قالىدۇ بۇ يەردە؟ بۇ يەردە ئېلىپ پەيدا بولۇپ قالدى. ئۇنىڭدىكى ما بانىڭ ئۆزى ساكىن بولۇپ قالدى. بۇ نېمە ئۈچۈن ئۇنداق قىلىمىز؟ بۇنىڭ سەۋەبى بولىدۇ. ئايەتتە بىز دېگەندەك ئىككى خىل ئىش بار بۇنىڭدا. بىرسى ماۋۇ، مانىڭ بېشىغا مايا قارايمىز، ما ئېلىپنى بۇ يەرگە كەلگەن. ئىككىنچىسى مانىڭ ئەڭ ئاخىرقى ھەرپكە قارايمىز. شۇڭا بۇنىڭكى بىرىنچى ئەمىلىدە ھەرپ مۇزارىئەت، ما ئىزرىپنى ما تەزرىبۇدىن ئالدۇققۇ. تەزرىبۇدىن ئالغاندىكى بۇنىڭ ئەسلى تەزرىبۇ دېگەن گەپ. تەزرىبۇ دېگەندىكى ما ھەرپ مۇزارىئەت قاۋۇ تا. تانىڭكى يېنى قارىدۇق ما زاتقا. زات قارىدى نېمە بولدى ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ساكىن بولدى. ساكىن بولغاندىن كېيىن ئەرەب تىلىدا ساكىن بىلەن باشلاش نېمە ئۇ؟ تەس. ساكىن بىلەن باشلىغىلى بولمايدۇ بۇ يەرنى. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنىڭكى ما ئەينىگە قارايمىز. ئەين قاۋۇ تەپئىلۇ بابىدىن. تەپئۇلۇ ئەمەس. ئەيننىڭكى ئۆزى تەپئۇلۇ بابىدىن ئەمەس. ئەينى پەش بولغان بابتىن ئەمەس، تەزرۇبۇ ئەمەس. تەزرىبۇ بولغاندىن كېيىن ئۇنىڭكى بېشىغا ما يەردە نېمىنى ئەكېلىمىز ما يەردە؟ مانا ھەرپ ۋەسىل زىرنى ئەكېلىمىز. مەكسۇر، يەنى ئىزنى ئەكەلدۇق باشلاش ئۈچۈن. ئەكەلگەندىكى ئىز بولدىما؟ ئۇنىڭدىكى بۇ ئىش شۇ تۈگىدى. ئەگەر مانىڭكى بېشى، ما نېمىنىڭكى پېئىل مۇزارىنىڭ ئۆزى تەزرۇبۇ بولغان بولسا، بۇنىڭكى ئى دەپ ئەكەل، ئۇ دەپ ئەكېلىمىز. ئۇ، ئۇزرۇپ، مەسىلەن، ئۇنسۇر. نەسەرە يەنسۇرۇ ئىنسىر دېمەيدۇ، ئۇنسۇر دەيدۇ. چۈنكى ئۇ يەپئۇلۇ بابىدىن. مۇشۇ يەپئۇلۇ بابىدا بولمىسا، مەيلى ئۇنىڭكى مۇزارىنىڭ ئەينى زىر بولسۇن، مەيلى زىبەر بولسۇن، قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، بۇنىڭكى بېشىغا زىر ۋەسىل، ھەمزە ۋەسىل دەيمىز، زىر ئوقۇلىدىغان، يەنى ئۇلاپ ئوقۇلىدىغان. بۇنى ئەكېلىمىزكى، ئىنى ئەكېلىمىز، ئىمدەھ. مەسىلەن، مەدەھە، يەمدەھۇ، يەنى زىبەر ئوقۇلدى، ئىمدە. ئەمما پەش بولۇپ قالسا، پەقەت پەش بولۇپ قالغان ۋاقتىمىزدا، مۇشۇ سۇلاسى مۇجەررەد ئالتە باب دېدۇق يا، ئالتە بابنىڭكى، ئىككى بابنىڭكى ئەمرىنىڭ بېشىغا ئۇ ھەمزە ۋەسلى مەزمۇمنى ئەكېلىمىز. ئۇ قاۋۇ ئىككىنچى بابنىڭكى، نەسەرە يەنسۇرۇ، ئۇنىڭدىن كېيىن بەشىنچى باب، يەنى ئالتىنچى نېمە بار؟ باب بار. كەرۇمە يەكرۇمۇ. ئالتىنچى بابنىڭكى ئەمر ئۇكرۇم، ئەنە. بۇنى پەشلەر ئەكېلىمىز. ئۇنىڭدىن باشقىسى ھەممىسىدە ئۇنىڭكى بېشى مۇشۇنداق ساكىن بولۇپ قالغان ۋاقىت ئۆزىدە ھەرپ مۇزارىئەتنىڭ يېنى مۇشۇنداق ساكىن. ئۇنىڭدىن باشقىنىڭ ھەممىسى زىرنى شۇ ئەكېلىمىز. ئەمدى زىرنى ئەكەلگەندىن كېيىن مانا ئىزرىپ بولدى. ئاندىن كېيىن ئىككىنچى خىل ئەمەلنىڭكى ئۆزىدە. ما يەردە ھەرپ، مۇشۇ ھەرپ مۇزارىئەتنىڭ ئاخىرى قارىدۇق. ئاخىرى نېمە بولغان بولدى؟ با. با نېمە بۇ؟ بۇ ھەرپ ئىللەتما؟ ھەرپ ئىللەت نېمىتى؟ ۋاۋ ئېلىپ ياتى. بۇ يەردە ۋا ئەمەس، يا ئەمەس. ۋاۋ يا بولۇپ قالسا، ئۇ چاغ ناقىس، لەپىپ، مۇلتەۋى بولۇپ قالاتتى. يەنى بۇ ناقىس، ناقىس ئەمەس، ياكى لەپىپ، ياكى مۇلتەۋى ئەمەس. ئەمەس بولغاندىكى بۇ سەھىھ ھەرپ بولغاندىكى با، بۇنى ساكىن قىلىمىز. شۇنداقمۇ ساكىن، مانا ئىزرىپ. ساكىن قىلىمىز. شۇنىڭ بىلەن پېئىل ئەمر بولغان ئىزرىپنىڭكى ئۆزىنى تەزرىبۇ دېگەن پېئىل مۇزارى مۇخاتەبنىڭكى ئېلىشىدىنكى قائىدىسى شۇنىڭ بىلەن نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە تۈگەيدۇ. شۇنداقمۇ ئۇ تۈگەيدۇ. ئەمدى بۇ ئىزرىپ بولغاندىكى بۇ تەسنىيىسى نېمە بولىدۇ ئاندىن كېيىن؟ ئىلدرىبا. شۇنداقمۇ ئەمدى؟ ئىلدرىبا. ئىلدرىبا بولىدۇ ئەنە. ئىلدرىبا بولغاندىن كېيىن، بۇ يەردە زادى تەزرىبادىن، تەزرىبا تەسنىيىدىن ئالىمىز ھازىر بۇنى، ئىزرىبانى. تەزرىبانىدىن ئالىمىز. بۇ يەر ھېلىقى پېئىل جەھەتتە ما ھېلىقى جەزم قىلغان ۋاقىت ئۆزىدە نۇن بىلەن كېتىدۇ دېدۇق يا، ئەسلى تەزرىبانى بۇ، بۇنىڭ ئالغان. بىرىنچى ئەمەل مانا ئوخشىدى، ئانىدىن قىلدۇق، شۇنىڭ نۇن كەتتى ئىزرىبا. ئىزرىبۇ جەمئىيسى بولىدۇ، تەزرىبۇنە دە ئالىمىز. بۇ مۇنداق بولىدۇ. ئاندىن كېيىن مۇئەننەس نېمە بولىدۇ ئاندىن كېيىن؟ ئەرەبلەرنىڭكى بىر قائىدىسى بار. بۇ قائىدە قاۋۇ دېسە، يازغان ۋاقىت ئۆزىدە، ئەمما لەپزىيدە ئوقۇلمايدۇ. مۇشۇ جەمئىي كەلگەن ۋاقىت ئۆزىدە ۋا كېلىدۇ، بۇ دەپ ئوقۇلىدۇ، ئۇنىڭ يېنىدا بىر سىزىق بولىدۇ. بۇ سىزىق، بۇنى خەتتە بار، لەپزىيدە ئوقۇمايمىز. بۇنىڭ ھېچقانداق، پەقەت بۇ ئېلىپنىڭكى پايدىسى، ما كەلگەن ۋانىڭ ئۆزى ئەسلىمۇ يا قوشۇلغانمۇ يا قانداق دېگەنلىكىنى ئۇقتۇرىدىغان نېمىلەر ئۇ ئېلىپ. بۇ ھەممە شۇنداق. ئەمما بۇنىڭكى ئاخىرىدا بىر ئېلىپ بولسا، مەسىلەن، يەزرىبۇنە بولسا، بۇ زادى ئېلىپ كەلمەيدۇ ئەمدى. بۇنىڭدىن، بۇنداق پەرق قىلىمىز. شۇڭا بۇ يەردە ئېلىپچۇ، مۇشتاقچۇ كېلىدۇ. قۇرئانى كەرىم ھەممە يەردە شۇنداقچۇ بار، بۇ پەرق ئېتىش ئۈچۈن. شۇ ئىزرىبۇ، بۇنى ئوقۇغىلى بولمايدۇ ئەمدى. ئوقۇمايدۇ ھېچقانداق بىر ئادەم. ئەمدى مۇئەننەس نېمە بولىدۇ ئەمدى مۇئەننەس؟ مۇئەننەس مۇخاتەبە نېمىتى پېئىل مۇزارىنىڭكى؟ تەدرىبىنە. شۇنداقمۇ تەدرىبىنە؟ تەدرىبىنە. مەيدىمۇ كەتسۇن ماڭا. تەدرىبىنە بولىدۇ. تەدرىبىنە بولغاندىن كېيىن بۇ ئەمىرنىڭكى مۇئەننەس مۇخاتەبەسى ۋاھىد نېمە كېلىدۇ؟ ئىزرىبى. تامام ئەمدى. قانداقكى ما ئىزرىبنى تەزرىبۇدىن ئالغاندەك، ئىزرىبىنى ما تەزرىبىنىدىن ئالىمىز. شۇنداقمۇ؟ تەجرىبىدىن ئالغاندىن كېيىن، مانا بىرىنچى ھەرپ مۇزارىدىن يېڭى قالدۇق، زا بىلەن باشلاش تەس دېدۇق، ئۇنى ئېلىپ كەلدۇق. ئىزرىپ بولدى، ئاندىن كېيىن ما نۇن كېتىپ قالىدۇ. نۇن ساكىننىڭكى جەھىتىدىن چۈشۈپ كەتكەندىن كېيىن نېمە بولدى؟ ئەنە ئىزرىبى بولدى. ناھايىتى ئاسان. ئىزرىبى بولغاندىن كېيىن ئۇنىڭكى تەسنىسى ئىزرىبا. ئانىڭغا ئوخشىغان بولدى. ئىزرىبنە. مانا تەزرىبنە دېدۇق. تەزرىبنە دېگەن نېمىدى بۇ؟ تەزرىبنە. تەزرىبنە دېسەك، تەزرىبىنە، تەزرىبانى، تەزرىبنە دەپ كەلدى يا، بۇ نۇن چۈشۈپ كەتمەيدۇ، جەمئىينىڭ نۇنى دېدۇق. ما ئەمرنىڭكى ئۆزىنى ئىزرىبنە دېگەن ۋاقىت ئۆزىدە، ما ئىزرىبنە، جەمئىي بولدى يا، بۇنىڭكى ئىزرىبنەنىڭكى ئۆزىنى. مانا ئىزرىبنەنى، ما تەزرىبنەنى ئالىمىز. شۇنداق مانا تەزرىبنى ئالغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا تانى چۈشۈرۈۋاتىمىز، ئىنى ئەكەلىمىز، ئىزرىبنە بولدى، ما يەردە نۇن، مانا ئوخشاش بولدى. مانىڭكى ئاخىرى زادى، نۇن ئەكەلدۇق، ئۇ چاغدا ئىككىنچى نېمىسىنىڭ نېمى يوق. شۇنىڭ بىلەن ما تەزرىبنەنىڭكى بېشىغا ئاشۇ ھەرپ زىر ئوقۇلغان ھەرپ ھەسىل ئەكىپ ئىزرىبنە دەپ قويساقلا، ئۇ چاغدا تانى چۈشۈرۈۋېتىپ، بۇنىڭكى ئەسلى ئاشتاقچە ئوخشاش بولۇۋېرىدۇ. بۇنىڭ ھېچقانداق نېمىسى يوق، ئۇنىڭكى پەرقىچۇ يوق. ئەمدى پېئىل مۇزارىنىڭكى نېمىسى مەجھۇل، مەلۇمنى دېدۇق. مەجھۇلدىمۇ يەزرىبۇنىڭ ئۆزى يۇ دەپ ئوقۇيمىز. يۇ، پەشنى ئوقۇيمىز. ئۇنىڭدىن كېيىن ئاخىرقى ھەرپنىڭ ئالدىنى زىبەر ئوقۇيمىز. يۇزرەبۇ. مەيلى قايسى بابتىن بولسۇن، ئۇنى مەجھۇلغا ئايلاندۇرغاندىن كېيىن مۇتلەقا مەيلى پېئىلى، مەيلى سۇلاسى مۇجەررەت بولسۇن، مەيلى سۇلاسى مەزىد بولسۇن، قانداق پېئىل بولۇشىدىن قەتئىينەزەر، ئاخىرقى ھەرپنىڭكى ئالدىنقى ھەرپى زىبەر ئوقۇلىدۇ مەجھۇلدا. بۇ بىر قائىدە، قەتئىي كاللاڭلاردىن چىقىپ قالمىسا بولىدۇ. ھەر قانچە چاغنىڭ ئۆزىدە بۇنى ئاشتاقچە ئوقۇيمىز. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ قائىدىگە ئاساسەن مانا بىر قانچە قائىدە بار. مۇشۇنى بىز رەسمىي چۈشىنىپ بىلىۋالساق، بۇنىڭدىن كېيىنكى پېئىللارنىڭكى ھەممىسى مۇشۇ شەكىلدە ماڭىدۇ. مۇشۇ شەكىلدە مېڭىپ، ھازىر بۇنىڭدىن كېيىن ئوقۇماقچى بولغان ئەجۋەب پېئىلنى ئوقۇيمىز. ئەجۋەب پېئىل بىر قەدەر ھېلىقى تەسرەك بولغان بولىدۇ. ئەمدى بىز ئەمدى ئەجۋەب پېئىلنىڭكى ئۆزىگە كەلسەك، ئەجۋەب پېئىلنىڭكى ئۆزىگە. ئەجۋەب پېئىل ھازىر ۋە شۇنىڭغا ئوخشاشتۇر. ۋە بائە يەبىئۇ ئوخشاشتۇر. بائە يەبىئۇنىڭ ئەسلىسى نېمىدۇر؟ يەبىئۇدۇر. شۇنداقمۇ؟ يەبىئۇدۇر دەيدۇ. بائە نېمە قىلدى؟ ساتتى. يەنى ئېلىم سېتىم، بىر نەرسە ئالدى، ساتقانلىقنىڭ ئۆزىنى بائە دەيدۇ ئەرەبچە تىلدا. بەيئى دەيدۇ، تىجارەت قىلغاننىڭكى ئۆزىنى. يەبىئۇ دېگەن نېمە قىلدى؟ ساتىدۇ. پېئىل مۇزارى. بەيئەن نېمە قىلىش؟ ساتماق. بۇ مەسدەر بولغان بولدى. فەھۇۋە بائىئۇن. بائىئۇن، مانا مۇشۇ بىر ئەنە شۇ قائىدە چىقىدۇ. ئىسىم پائىل ئۇ كىشى ساتقۇچىدۇر. ۋەزاكە مەبىئۇن. ھېلىقى بىز ئوقۇغان ۋاقىت ئۆزىدە، زەرەبە، ۋەسەبە، يەسىبۇ دېگەن، ئاشۇ پەررە دېگەن ۋاقىت ئۆزىدە نېمە دەپ ئوقۇيتتۇق ئىسىم مەپئۇلنى؟ مەپئۇلۇن دەپ چۈشۈردۇق. ئەمما بۇ پېئىلى ئەجۋەب پېئىلنىڭكى نېمىسى ئىسىم مەپئۇلى قانداق كېلىدىكەن؟ مەبيىئۇن. مەبيىئۇن دەپ كېلىدۇ. ئەسلى نېمە ئۇنىڭكى؟ مەبيۇئۇنتى. ئەسلى مەپئۇلۇن ۋەزنىگە چۈشۈرىمىز بۇنى. مەپئۇلۇن ۋەزنىگە چۈشۈرىمىز. ئاندىن كېيىن بەئائۇن. بۇ سىيغە مۇبالىغە دەيمىز، ئۇ ناھايىتى ئاز كېلىدۇ. ئاز كەلگەندىن كېيىن بۇنى تۈرلىسەكمۇ بولىدۇ، تۈرلىمىسەكمۇ بولىدۇ. ئۇنىڭكى پېئىلى جەھەت لەم يەبىئ. لا يەبىئۇ. يەبىئۇ دەيتتۇق يا، ئەنە. بىئ. ئەمر. لىيەبىئ. لا تەبىئ. مەبىئۇن، ئىسىم زامان، ئىسىم ماكان. مىبيائۇن. ئەبيەئۇن. بۇ ئىسىم تەبزىل. مانا مۇشۇنداق نېمە قىلىمىز، ئۇنىڭدا تۈرلەيمىز. ئۇنىڭكى مەسدەر مىمى كېلىپ قالسا، ئۇنىڭكى مەبىيۇن دەپ مۇنداقچۇ كەلگەن بولىدۇ. ئەمدى بۇ يەردە، ئەمدى بۇ يەردە ئەمدى ھەر بىرىنى تۈرلەشكە كەلگەن ۋاقىتتا يەنە بائەنىڭكى مەلۇم پېئىلنىڭكى ئۆزىنى بۇنى قانچە چىقىرىمىز ئۇنىڭدا؟ يەنە 28. مەلۇم 14، مەجھۇل قانچە بولغان بولىدۇ؟ مەجھۇلنىڭكى ئۆزى يەنە 24 بولغان بولىدۇ. بۇ يەردە ئاجايىپ ھېلىقى سەل مۇرەككەپلىشىپ كېتىدىغان نېمە مانىدا ئەمدى بىر قەدەر تەسرەك توختىلىدۇ. ئەمدى بائە. مانا بائە دېدۇق. بائە دېگەن ۋاقىت ئۆزىدە، مەسىلەن، بىز ئەمدى، بىز قائىدىگە دەيلى ئەمدى. بىز ئەمدى يۇقىرىدا ئەرەب تىلىنىڭكى ۋەزنىسى پەئەلە دېدۇق. شۇنداقمۇ ئەمدى؟ پەئەلە. ۋەزنى بولغان بولۇپ، ئەندىزە بولغان بولۇپ، پەئەلە كەلدىما؟ بىز ئەمدى پەئەلە بابىنى ئوقۇدۇققۇ، ھازىر ئوقۇۋاتىمىز. پەئەلە بولغاندىن كېيىن، بۇ ھازىر نېمە كەلدى ھازىر ماۋۇ؟ بائە بولدى. شۇنداقمۇ؟ بائە. بائە بولغاندىن كېيىن بۇ قانداق قىلىپ بۇ بائە پەئەلەگە باراۋەرما؟ باراۋەر ئەمەس. شۇنداققۇ ئەمدى؟ بۇ يەردە مانا ئۈچ ئېلىپ بولسىمۇ، لېكىن بۇ ئۈچ نېمە، يۆتكىلىپ كەلگەن. بۇنىڭكى ئەسلىسى نېمە؟ بەيئە. بەيەئە بولغاندىن كېيىن، مانا بۇنىڭ ئەسلى بەيەئە بولسا پەئەلەگە باراۋەر كېلىدۇ. شۇنداققۇ ئەمدى؟ مانا پەئەلەگە نېمىسى كەلدى؟ بۇ مانا پەئەلە بەيەئە باراۋەر كەلدى. ئەمما ئەرەبلەر ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بەيەئە دەپ كەلمەي، ئوقۇمايدۇ. بەيەئە دەپ ئوقۇسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قۇلىقى ناھايىتى سەت ئاڭلىنىدۇ. ئەسلى ما گەپنىڭ ئەسلى ماشۇ بولمىسا، ئۆزىنىڭكى. بەك سەت ئاڭلىنىدۇ، بەيەئە دېسە، نېمە دەيسەن؟ دەپ ئاشۇ ھېلىقى بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا، مەسىلەن، خىتايلار بىزنىڭ ئۇيغۇر تىلىنى بۇزۇپ بىر نەرسە گەپ قىلسا، شۇنداق سەت تۇيۇلىدۇ، كۈلگىمىز كېلىپ. شۇنداق تۇيۇلۇپ كېتىدۇ. ئانا بۇنىڭ ئەسلىسى نېمە ئىكەن؟ بەيەئە ئىكەن. بۇ قانداق قىلىپ بۇ بەيەئە بائە بولۇپ قالدى دەيدۇ. بۇنىڭ قائىدە بار. ئۇ ئىككىنچى، ئۈچىنچى بابتا سۆزلىنىدۇ. بۇ نېمىشقا بۇ بەيەئەدىكى يا دېگەن نېمە؟ با دېگەن نېمە پېئىل بۇ؟ ئەجۋەب پېئىل. ئەجۋەب دېگەن نېمە؟ ئەيننىڭ باراۋىرىدە. مانا ما ئەيننىڭكى باراۋىرىدە يا دېگەن ھەرپ ئىللەت كەلگەندىكى بىز نېمە دەيتتۇق ئۇنى؟ ئەجۋەب پېئىل دەيتتۇق. ئاندىن ئۇ ئەجۋەب پېئىل بولغاندىن كېيىن بۇ يەردە يانىڭ ئۆزى بىر قائىدىدە ھەرپ ئىللەتلىك بولۇپ، ئۇنىڭكى ئالدى زىبەر بولغان بولسا، ئۇنى نېمە قىلىۋاتىمىز؟ ئۇنى ئېلىپ قېلىۋاتىمىز. شۇنىڭ بىلەن نېمە بولىدۇ؟ بائە بولىدۇ. ئەمدى بائە بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنىڭكى تەسنىيىسى نېمە بولىدۇ؟ ئاندىن كېيىن بائە بولغاندا بائا. شۇنداقمۇ؟ بائا. مانا بائا. بائا بولىدۇ. بائا دېسەك، پەئەلاغا باراۋەرما؟ باراۋەر ئەمەس. بىز مانا مازىسىدا بىز بۇنى نېمە قىلىپ بولدۇق؟ بۇنى قەلب قىلىپ، ئۇ قائىدىگە چۈشۈرۈپ، ئۇنى يۆتكەپ، ئايسى قىلىپ بولدۇق، شۇ تۈگىدى گەپ. تەسنىيە جەمئىيدە ئۇنى دېمەيمىز قائىدە. ئەسلى بائانىڭ ئەسلىسى نېمە ئىدى؟ بەيەئا. شۇنداقمۇ ئەمدى؟ مانا، ئەسلى بەيەئا بولسا پەئەلا، زەرەباغا توغرا كېلىدۇ. بىز قائىدىگە ئاساسەن مانا ئېلىپ قايتىپ قالدى، شۇ بائە بولدى، يەنى تەسنىيە. ما ئېلىپچۇ، ما يەردىكى ئېلىپ تەسنىيەنىڭكى ئالامىتى، يەنى. ئۇ ساتتى، ئۇ ئىككى ئەر كىشى. ئۆتكەنكى زاماندا. ئۇنىڭ سىيغىسى نېمە؟ پېئىل مازى، يەنى ئۇنىڭكى غايىب بولغان بولىدۇ. ئەمدى بۇ يەردە بۇنىڭكى جەمئىيسى نېمە كېلىدۇ؟ بىئنە. بىئنە كەلسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە، مەسىلەن، ئاۋۇ زەرەبەنىڭكى جەمئىيسى قانداق كەلدى؟ زەرەبنە. شۇنداققۇ؟ يا. ھە، يا، مانا خاتا دەپ قويدۇم. بىئنە دەپتىمەن. بائا، بائە، بائا، بائۇ. بائۇ بولىدۇ، بائۇ بولىدۇ. مانا، بائۇ. ئەسلى نېمە ئىدى ئۇ؟ بەيەئۇ ئىدى. پەئەلۇغا. مانا، مانا، ئۇنى ئېلىپ قېلىپ قويدۇق، مۇشۇنىڭ تۈگىدى. ئەمدى بۇ يەردە، ئەمدىكى ئۇنى نېمە كېلدى؟ زەرەبەت. مۇئەننەس كېلىدۇ. شۇنداقمۇ ئەمدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە، نېمە كېلىدۇ ئاندىن كېيىن؟ بائا، بائە، بائا، بائۇ، بائەت. شۇنداقمۇ ئەمدى؟ بائەنىڭ ئاخىرىغا تانى ئەكېلىمىز، بائەت ئۇ، زەرەبەت. شۇنداقمۇ؟ بائەت مانا. بائەت بولغان بولدى. بائەت دېسە بەيەت، پەئەلەت ۋەزىيىتى بىنا كېلىدۇ. ئەمدى بائەت بولغىنى تەسنىيىسى بولۇپ بائەتا. بائەتا. ئاتا دېمەيمىز. بائەتا. بائەتا. بائەتا بولغان بولدى. ئاتا دېمەيمىز بۇ يەردە، چۈنكى ئۇنداق دەپ كەلمەيدۇ ئەرەب تىلىدا. ئىككى ساكىن. ما يەردە بىر-بىرى كېلىپ قالدى دېگەن، بۇ شۇ تاشلىۋاتىدۇ دەيدۇ ئۇنى. كېيىن ئۇ قائىدە دەيمىز. بائەتا. ئاندىن كېيىن بىئنە. ئاندىن كېيىن نېمە كېلىدۇ؟ جەمئىيسى، بىئنە. بىئنە بولغان بولدىمۇ ماۋۇ؟ ما يەردە مەسىلەن، زەرەبا، زەرەبۇ، زەرەبە، زەرەبا، زەرەبۇ، زەرەبەت، زەرەبەتا، زەرەبنە. شۇنداق بولامتى؟ پەئەلنە، زەرەبنە بولدى. بۇ زەرەبنە بەك ئىشتىك بىلىمىز. زەرەبنە بولدى. ھازىر بىئنە دېسەك، زەرەبنەگە ئوخشاش بولدىما؟ پەئەلنەگە، پەئىلنەگە. زەرەبنەگە ئوخشاش بولدىمۇ پەئەلنەگە؟ پەئەلنەگە ئوخشاش كەلمىدى. ما پەئەلنەگە ئوخشاش شۇ كەلمىدى. پەئەلنە. پەئەلنەگە ئوخشاش كەلدىمۇ ھازىر بىئنە دېسە؟ بۇ نېمە ئۈچۈن؟ بۇ يەردە بۇ بىئنە دەپ، ئەمدى بەيئەنە دېسە خاتا. شۇ بەيئەنە دېسە خاتا بولدى. ئەرەبچە بۇ نېمە دەۋاتىسەن بۇ گېپىڭ دەيدۇ ئەمدى. چۈنكى ئەرەبلەرنىڭ نېمىسى. ئەمدى بۇ يەردە نېمە ئۈچۈن بىئنە بولۇپ قالدى دېسە، ئەسلى بۇنىڭ ئەسلىسى نېمە؟ پەئەلنە بولغىنى بەيئەنە. بەيانە بولۇپ قالغاندىن كېيىن، بەيانەكى بۇ يەردە يانىكى ئۈستىدىكى ھەرىكەتنى ئېلىۋاتىمىز، مانا ئېلىپ قەلب قىلغىلى بولمايدۇ دەپ، ئۇنى چۈشۈرۈۋەتىپ، ئىككى ساكىن بىر يەرگە كېلىپ قالدى دەپ، يانىكى ئۆزىنى چۈشۈرۈۋاتىمىز. ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ ئۇ چاغ بەنە بولىدۇ. بەنە بولغاندىن كېيىن، ما يا دېگەن، ما چۈشۈپ كەتكەن يا بار ئەمەسمۇ؟ يانى ئۇقتۇرسۇن دەپ، ما بىنى زىر ئوقۇيمىز. بىئنە بولىدۇ. بىئنە بولغاندىن كېيىن، بۇ يەردە بى نەدە كېلىپ قالدى بى دېسە، ما يەردىكى ئەسلى با يەبىئۇ يا. شۇڭا بۇ ھەرپ ئىللەت ئۈچ، ۋاۋ يا دېگىنىمىز شۇ. ما ئەجۋەبنىڭكى ئەجۋەب يايى بولغىنى. ئەجۋەب يايى بولغاندىكىن شۇڭا يەردە ما ئۇ، ما زىر، ما يەردە بۇ ئەجۋەب يايى، ما يەردە چۈشۈپ كەتكەن بىر يا بارتى، شۇ يانى ئۇقتۇرسۇن دەپ زىر ئوقۇيمىز. زىر ياغا نېمە؟ مۇناسىپ. ۋاچۇ پەشكە مۇناسىپ، زىبەر ئېلىپقا مۇناسىپ بولىدۇ ئەمدى. بۇ قائىدە ئەمدى. شۇ بۇ يەردە نېمە دەپ ئوقۇيدىغان گەپ؟ بىئنە. ئەسلى پەئەلنە بولاتتى. شۇڭا بۇ يەردە بىئنە ئوقۇشنىڭ سەۋەبىچۇ شۇ. ئەمدى بىئنە ئوقۇغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن زەرەپتە بولامتا؟ زەرەپتە دېمەي، بەيەتە دېمەي، بىئتە دەيمىز. بىئتە. بىئتە دېگەن ۋاقىت ئۆزىدە، مەسىلەن، بىئتە. بىئتە دېسە، بۇ قانچە ھەرپ قالدى ھازىر؟ بىئتە دېسەك، ھازىر ئۈچ ھەرپ قالدى، بەيەتە بولاتتى. بۇ نېمە ئۈچۈن؟ بۇ يا چۈشۈپ كەتتى دېسەك، ئەنە، ماۋۇ، ما بىئتەدىكى يانى چۈشۈرۈۋاتقاندا، ما يەردىكى يا چۈشۈپ كېتىپ، ئۇ يەردىكى ما زىرنى بايا چۈشۈپ كەتكەن يا ئۇقتۇرىدۇ دەپ، زىرنى ئەكىرىپلا بىئتە قىلىپ، ئاندىن كېيىن زەرەپتە ئوخشاش شۇ مۇشتاق قىلغان گەپ. ئاندىن كېيىن بۇنى تەسلى قانداق قىلىمىز تۈرلەشتە؟ بىئتە، بىئتۇما، بىئتۇم. يەنى زەرەپتە، زەرەپتۇما، زەرەپتۇم دېگەندەك. ئۇنىڭدىكىچۇ؟ بىئتى. يەنى ئوخشاش بىر گەپ. بىئتۇما، بىئتۇم، بىئتى، بىئتۇما، بىئتۇننە. بىئتۇ، بىئنا. مۇشۇنداق دەيمىز ئەمدى. مۇشۇنداق قىلساق، ئاندىن كېيىن، يۇقىرىدىكى ئوقۇغان بىز زەرەبە يەزرىبۇ، ئۇنىڭدىن كېيىن پەررە يەپىررۇ، ۋەسەبە يەسىبۇ، يەسەرە يەسىرۇ دېگەن تۈرلەپ، ئاشۇ 190 نەچچىنى چىقارغاندەك، ئاشۇنداق بۇ، مېنى مۇشۇ قائىدىنى ئوقۇۋالساق، ئۇ چاغنى چىقىرىۋېرىمىز. ئەمما بۇ يەردە يەنە بىر مازىنىڭكى يەنە بىر نېمىسى بار. مۇشۇ بائەنىڭكى. ما ھەممىسى مەلۇم. ئەمما مەجھۇلدىچۇ؟ مەجھۇل نېمە بولىدۇ؟ بائەنى مەلۇم دېدۇق. ئەمدى بۇ يەردە يەنە بىر قائىدە. بائە. بۇ مەلۇم پېئىل دېدۇق. ئۇ يەردە بائە، بائۇ، بائەت دېدۇق. ئەمدى مەجھۇل كەلگەن ۋاقىتتا مەجھۇلنى قانداق ئوقۇيمىز؟ زەرەبەنى زۇرىبە دەپ ئوقۇيتتۇق. شۇنداقمۇ ئەمدى؟ پۇئىلە دەپ. ئەمدى بۇ، بۇنىڭكى مەجھۇلى قانداق كېلىدۇ؟ قانداق ئوقۇيمىز؟ بىئە دەپ ئوقۇيمىز. بىئە. شۇنداقمۇ؟ بىئە. بۇ ئەسلى پۇئىلە، پۇئىلە، پۇئىلە. شۇنداقمۇ؟ مانا پۇئىلە. ئەسلى بىئە دېسە پۇئىلەگە توغرا كەلدىمۇ؟ بۇ ۋەزنى ما ئەندىزىگە چۈشتىمۇ؟ ھە؟ چۈشتىمۇ؟ چۈشمىدى. چۈشمىدى. ئۇندا نېمە ئۈچۈن بۇ پۇئىلە بۇ ئەندىزە ماشۇ تۇرسا، بۇ ئەندىزە ئوخشاش كەلمەي، بۇ نېمە ئۈچۈن بىئە بولۇپ قالىدۇ؟ مۇشۇنداق قائىدە بار. بۇ ئەمدى بۇ مەجھۇلنى مۇشۇنداق ئوقۇيدۇ. بىئە، بىئما، بىئە، بىئا، بىئۇ، دەپ. بىئۇ، بىئەت. مەسىلەن، بىئەت، زۇرىبەت دەيتتۇق يا. بىئەت، بىئەتا، بىئنە. بىئتە، بىئتۇما، بىئتۇم، بىئتى، بىئتۇما، بىئتۇننە. بۇ يەردە بۇ مەجھۇل بىلەن بىئتەدىن كېيىن مەجھۇل بىلەن مەلۇم ئىككىسى ئوخشىشىپ كېتىدۇ تەلەپپۇزدا. ھېلىقى مەلۇم نېمە دېدۇق؟ بائە، بائا، بائۇ، بائەت، بائەتا، بىئنە دېدۇق. شۇنداقمۇ ئەمدى؟ بىئنە، بىئتە، بىئتۇما دېدۇق. ما مەجھۇلدىما؟ بىئا، بىئا، بىئۇ، بىئەت. شۇنداقمۇ ئەمدى؟ بىئەت. ئەسلى، بائەت دېگەن تۇخيا. بىئەت، بىئەتا. بۇ ئوخشاش. ئاندىكى بىئنە. مەجھۇلدىما بىئنە، مەلۇمدا بىئنە. مەجھۇلدىما يەنە بىئتە، بىئتۇما، ھەم مەجھۇلدىما نېمە دەيمىز ئۇنى؟ بىئتە، بىئتۇما دەيمىز. مۇشۇنداق ئوخشاش. تەلەپپۇزدا ئوخشاش، خەتتە ئوخشاش، ئوقۇلۇشتا ئوخشاش، ئەمما مەنە ئوخشىمايدۇ. بۇ نېمە ئۈچۈن ئۇنداق بولىدۇ دېسە، بۇ يەردە بۇ بىئەنىڭ ئەسلى نېمە؟ بۇيە. شۇنداقمۇ ئەمدى؟ بۇ، يى، بۇ، يى، ئە. بۇ ئاندىكى بۇ پۇئىلەگە نېمە كەلدى ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ توغرا كەلدى ئەمدى. شۇنداقمۇ؟ پۇئىلەگە. پۇئىلەگە توغرا كەلگەندىن كېيىن، ھازىر ئەمدى قانداق قىلىپ بۇ ئەسلى بىئە دەپ ئوقۇدۇق مەجھۇلنى. ئاندىن كېيىن بۇنى ئەسلىسى بۇيەكە، پۇئىلە، توغرا ئەمدى ئۇ. بۇيە بولغان نېمە ئۈچۈن بىئە بولۇپ قالىدۇ دېسە، بۇنىڭكى بۇيە بولۇپ، بىئە بولۇشتىكى سەۋەب، ما يا، ما يا، بۇ يەردىكى يا نېمە؟ ھەرپ ئىللەت. ھەرپى ئىللەت بولغان ھەرپى ئىللەتكە قارىساق، بۇ ھەرپى ئىللەتكە ما زىر نېمە ئۇ؟ ئېغىر. ما كەسەل ھەرپ بولغاندىكىن، كەسەل ھەرپ، يەنى ما يا دېگەن ئۆزى كەسەل ھەرپ، ما يا، ما زىرنىڭ ئوقۇسى يەنە بىر كەسەل ھەرپنى ئۇقتۇرىدۇ. ئىككى كەسەل بىر يەرگە كۆتۈرەلمەيدۇ. كۆتۈرەلمەي قايدا ئەمدى سەرپ ئۆلىمالار مۇشۇنداق قايدا چىقىرىپ، ئەمدى مۇشۇنداق قىلدۇق دەيدۇ ئەمدى بۇنى. چىقارغاندىكى بۇ ما يانىڭكى، ما زىرنىڭ ئۆزىنى ما بىگىچۇ ما يەرگە يۆتكەيمىز. ما يەرگە يۆتكەپ ئەكەلمىز. بۇ يەردە ما پەشنى نېمە ئۈچۈن چۈشۈرۈۋاتىمىز دېسە، چۈنكى ئەرەب تىلىدا پەش ئېغىر. ئەرەب تىلىدا پەش ھەرپلىك دېيىش ئەرەب تىلىنىڭكى كەلمەيدىكەن، تىل كام. سەن جىق، يەنى پەش ناھايىتى ئاز كېلىدۇ. شۇنىڭ ئۈچۈن ما يەردىكى ما پەشنى چۈشۈرۈۋېتىپ، ئۇنى چۈشۈرۈۋاتقاندىكى، بۇنى يوق قىلىۋاتقاندىكى نېمە بولىدۇ ئاندىكى؟ مانا، مانى ما يەرگە ئەكەلگەندىكى ما زىرنىڭكى ئۆزىنى، مانا ما يەردە بىيا بولدى، ما ساكىن ھالەتكە كەلدى، شۇنىڭ بىلەن بىيا بولۇپ قالدى. مانا بۇ. ئۇندا ئىككى ياندىكى ئىللەتنى يېقىپ ساكىن قىلىدۇ. ھە، بۇ ئەسلى ساكىن، ھە، ساكىنتى ساكىن كەتتى، زىرنى. ھە، زىرنى ئەۋاتقاندىن كېيىن ساكىن بولدى، بىيا بولدى. ئىككى ھەرپنى ساكىن قىلىدۇ. ھە، مەجھۇل بولدى يا. مەجھۇل بولغاندىن كېيىن، بىيا بولغاندىن كېيىن بۇنىڭ تەسنىيىسى نېمە بولدى ئاندىن كېيىن؟ بىئا. ھە، مەلۇمىچۇ بائا. بۇنىڭ جەمئىيسى نېمە بولىدۇ ئاندىن كېيىن؟ بىيۇ. مەلۇمنىڭ جەمئىيسى نېمە بولدى؟ بائۇ. شۇنداققۇ ئەمدى؟ بائۇ بولغان بولدى. ئاندىن كېيىن بۇنىڭكى مۇخاتەپ نېمە؟ مۇئەننەس غايىب نېمە بولدى؟ بائەت. مانا نېمە بولىدۇ؟ بىئەت. چۈنكى بىئەت دەپ ئۆزگەرتتۇق يا. بىئا، بىئا، بىئۇ، بىئەت، بىئەتا. يەنى بائەتا بولىدۇ. بىئەتا، بىئنە. مانا بىئنە بولىدۇ. ئاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئاشۇ ما مەلۇم بولغان ما بىئتۇم بىلەن بىئتۇم بىلەن ما مەجھۇل بولغان بىئتۇم نېمە قىلىدۇ؟ ئىككىسى بىر-بىرسىگە ئوخشايدۇ. ما ئىككىسى بىر-بىرسىگە نېمە قىلىدۇ؟ ھەممە جەھەتتە ئوخشايدۇ. ئاي، بىئتەدىن تارتىپ، بىئتەدىن تارتىپ، مانا شۇ ۋاھىد مۇخاتەپ ھەممىسى بىر-بىرسىگە ئوخشايدۇ. مەلۇم بىلەن مەجھۇل ئارىلىشىپ كېتىدۇ. بۇنى پەرق ئەتمەك تەس. پەرق ئەتمەك تەس، بۇنى ئالدى-ئارقىغا قاراپ نېمە قىلىمىز؟ بۇنى مەلۇمدىمۇ يەنە بىئتۇم دەيمىز. ما مەجھۇلدىمۇ بىئتۇم دەيمىز. بىئتە، بىئتۇما، بىئتۇم. شۇنداقمۇ ئەمدى؟ يەنە مەجھۇلدىمۇ بىئا، بىئا، بىئۇ، بىئتە، بىئتۇما، بىئتۇ، بىئتۇم، مانا مۇشۇنداق. بىئتۇ، بىئنا. يەنە مەلۇم مۇشۇنداق دەيدۇ. بۇنى مۇشۇنداق دەيدىغان، مۇشۇنى چىڭ ئوقۇۋالسا، ئۇنىڭدىن كېيىن ئىككىنچى، ئۈچىنچى بابقا كەلگەن ۋاقتىمىزدا قائىدە سۆزلەيدۇ، سەرپ قائىدىسىنى. ئۇ چاغىمىزدا ئاندىن كېيىن شاپ، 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 شاپ چۈشىدۇ. ھازىر مانا مەن تەپسىلىي مۇنداق دېيىشىمدىكى سەۋەب مانا مۇشۇ. ئانداق بولغاندىكىن، مانا مۇشۇ سىيغىغا ئاساسەن، مانا ئەتە، مۇشۇ دەرسىمىزنىڭ ئۆزىنى، مانا بائەنىڭكى ئۆزىنى، مانا بائەنىڭكى ئۆزى بۇ يەردە ئەجۋەب ۋاۋىنىڭكى ئۆزىنى كەلتۈرۈپتۇ، ئەمما ئەجۋەب ۋاۋى يايى دەيدىغان پېئىللار بارتى، ئۇنى بۇ ئادەم بۇ يەردە دېمەپتۇ. دېگەن چاغنىڭ ئۆزىدە بۇ يەپئىلۇ بابىدىن قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئەجۋەب يايى كەلمەيدىكەن. چۈنكى يەقۇلۇ كېلىدۇ، ئەنە بۇ ئىككىنچى بابنىڭكى نېمىسىدىن. ئۇ ئىككىنچى بابتا كېلىدۇ، ئەجۋەب يا ۋايى بولغىنى. بۇ يەردە ئەجۋەب ۋايى يايى بولغىنى پەقەت بىر بابتىن كېلىدىكەن. شۇ بىر دانە مىسالنى ئەكىپ قويغان گەپ. ئانداق بولغاندىكىن بىز بۇ يەردە با يەبىيۇنىڭكى ئۆزىنى، مۇشۇ 196 سىيغىنىڭكى ئۆزىنى ئوقۇپ كېتىشىمىز كېرەك. مانا بۇ ئالدىرىماي تۈنۈگۈن، ۋاي، ھەممىنى تۈگىتىۋاتىمىز دېگەنتۇق. ھەممىسى تۈگىمەيدىكەن. مانا بۇ ئەتە، مانا مۇشۇنى ناھايىتى پىششىق، مۇشۇ 199، 96 سىيغىنى ھەممىنى ئوقۇپ كەلدى. مەلۇم مەجھۇل ھەممىنى ئوقۇدۇڭلار. ئۇنىڭدىن كېيىن پېئىل مازى بىلەن مۇزارىنىڭكى ئۆزىنى ئوقۇۋالساڭلار، ئۇنىڭدىكى پېئىلى جەھەت، ئىسىم پائىللەرنى بائىيۇن، زارىبۇن ئوخشاش. شۇنداق ئەمدى. زارىبۇن، زارىبانى، زارىبۇنە، بائىيۇن، بائىيانى، بائىيۇنە. مەزرۇبۇن، مەزرۇبانى، مەبىيۇن دەپ ئوقۇلىدۇ. چۈنكى ئۇنى يەنە ئەتىگىچە، يەنە ھازىر دەرس چىقىپ كەتتى. يەنە ئەتىگىچە ئۇنىڭ قائىدىسىنى دەيمىز، ئازراق چۈشەندۈرۈپ. ئاندىن كېيىن مەبىيۇن، مەبىيانى، مەبىيۇنە، مەبىئەتۇن، مەبىئاتان، مەبىئاتۇن دەيمىز. لەم يەبىئانى. يەبىئۇ يا، يەبىئۇ بولغاندىن كېيىن، لامنى بېشىغا ئەكەلگەندىن كېيىن، ئۇنىڭ ئاخىرى ساكىن ئوقۇيمىز، لەم يەبىئ. لەم يەبىئا، لەم يەبىئۇ. نۇن كەلمەيدۇ، ئەنە، ئايەتتىن دېگىنىمىزدەك. تەسنىيىدە، جەمئىيدە نۇن يوق. مۇزارى نۇننى تاشلىۋاتىمىز. ئىككى جەمئىينىڭ نۇنىچۇ، ئۇ ئىككى جەمئىيدە نۇنچۇ قېلىپ قالىدۇ. قالغان ھەممە نۇن چۈشۈپ كېتىدۇ. ئاشۇ چۈشۈپ كەتكەندىن كېيىن، ئىككى پېئىلنىڭكى ئۆزىنى، يەنى ئۈچ دانە پېئىلنىڭكى ئۆزىنى ئاخىرى ساكىن ئوقۇيمىز. مانىدا لەم يەبىئ، ئەسلى لەم يەزرىب. يەنى يەزرىبتەك ئوقۇيتتۇق. ئاندىن كېيىن لەم تەزرىب. ئاندىن كېيىن مۇئەننەس، نېمە، مۇئەننەس غايىبنىڭكى ئۆزى لەم تەزرىب، يەنى ئانداق. لەم تەبىئ. تامام لەم تەبىئ. ئاندىن كېيىن بۇنىڭكى مۇخاتەبنى ئاشتاق ئوقۇيمىز، ھەم لام تەبىئىي، ھەم مۇخاتەبەنىڭكى ئۆزىنى ئاشتاق ئوقۇيمىز. ساكىن، لام تەبىئىي دەيتتۇق يا، تەزرىبى دېگەندەك. مانا مۇشتاق ئوقۇپ، ئاندىن كېيىن ئەمر بى كېلىدۇ. بى، بىئا، بىئۇ. بى، بىئا، بىئنە. مانا مۇشتاق كەلگەن. لىيەبى، لىيەبىئا. لا تەبى، لا تەبىئا. مەبىئۇن دېگەندەك، ئاش مۇزارىنىڭكى سىيغە ئوخشاش كېلىدىغان گەپ. مەبىئۇن، مەبىئانى، مەبائىئۇن. مىبيائۇن. ساتىدىغان ئالەت دېگەن گەپ. مىبيائۇن، مىبيائانى، مەبايىئۇن. ئەبيائۇ ئىسىم تەبزىل. ئەبيائۇ، ئەبيائانى، ئەبيائۇنە. بۇيا. پۇئلا ۋەزنى كەلدى يا زۇربا دەپ. بۇيا، بۇيا، بۇيايانى، بۇياياتۇن دەپ مۇشۇنداق ئوقۇيمىز. شۇنىڭ بىلەن بۈگۈنكى مۇشۇ دەرسىمىزنىڭ ئۆزى باء يەبىئۇ بىلەن ھەم ئالدىنقى دەرسىمىز بىر قاتار چۈشەنچىلىك بولدى. بۇ ئارقىلىق شۇ 190 نەچچە سىيغىنىڭكى قانداق چىقىدىغانى بىرىنچىدىن، قائىدە بەك پىششىق بىلسەك، ئۇنىڭدىكى قائىدىنى ناھايىتى ئوبدان بىلىمىز. مانا بىزنىڭكى ھازىرقى دەرسىمىز مانا مۇشۇ يەرگىچە بولسۇن. ۋە ئاخىر دەئۋانا ئەنىل ھەمدۇ لىللاھى رەببىل ئالەمىن.